السلام عليكم ورحمة الله وبركاته. نشوفوا ان اوتر اكزرسيس كونتينيو، يعني نكملوا على لو كور، يعني على لابارتي اللي فاتت. اذا داكشي غادي اونشيني. الناس اللي ما شافتش الفيديو السابق على هذا الفيديو تشوف باش تقدر تكمل معنا. الوغ نصوبوا ليكزرسيس. اذا اون كونسيدير ليكواسيون او. اذا عطاني واحد ليكواسيون او سما z à la puissance 3 plus 2 fois racine 3 moins 1 le tout fois z à la puissance 2 plus 4 fois 1 moins racine 3 z moins 8 égale 0. إذا هذه معادلة من الدرجة الثالثة، المجهول هو z. إذا montrer que le nombre 2 est une solution de l'équation E. إذا وقتاش يكون عندي واحد الحاجة، واحد العدد سوليسيون لواحد ليكواسيون، الا كان هذاك العدد فيريفي ليكواسيون، يعني كيحقق هذاك العدد كيحقق ليكواسيون. اذا نمشيو نشوفوا واش دو فيريفي فريمون ليكواسيون او. اذا نمشيو نرومبلاسيو زاد باش بداك العدد اللي عطاني تما اللي هو 2 على حسب العدد اللي عطاني 2، نمشي نرومبلاسي زاد 2. كون عطاني 3 بلس 4 اي كنت نمشي نعوض زاد بار 3 بلس 4 اي. اوكي، اذا على حسب الحاجه اللي عطاني. قالك مونطري كو 2 est une solution. شنو نعوض زاد بار 2. On a 2 à la puissance 3, on remplace z par 2. 2 à la puissance 3, plus 2 fois racine 3, moins 1 fois 2 à la puissance 2, on remplace z toujours par 2, plus 4 fois 1 moins racine 3 fois 2, moins 8. إذا واش ندير إيكال 0؟ ما عرفناش واش إيكال 0. نحسبوها. إذا كانت كتساوي هادشي، إذا كان كيساوي 0، alors il vérifie l'équation, alors c'est une solution de l'équation. هاد العدد 2. ولكن إلا ما كانتش كتساوي 0، alors ce nombre n'est pas une solution، ماشي solution ديال l'équation. إذا خاصني ما نديرش كتساوي 0، ما عرفتش واش كتساوي 0. إذا 2 à la puissance 3 c'est 8 plus 2 fois 2 à la puissance، إذا 2 نضرب هذا في هذا، ضرب تبادلي. 2 fois racine 3 moins 1 fois 2 à la puissance 2. 2 à la puissance 2 c'est 4. 2 à la puissance 2 c'est 4. 4 fois 2 c'est 8. Donc 8 fois racine 3 moins 1. Plus 4 fois 2 c'est 8. Donc 8 fois 1 moins racine 3 moins 8. Donc 8 avec moins 8. شوف. إذا 8 racine 3 ناقص 8 نشرط هذا زائد 8 في 1 8. 8 ناقص راسين 3، إذا موان 8 راسين 3. 8 مع ناقص 8 نشطبوا عليه. نشرط هذه ونشرط هذه. إذا 8 راسين 3 ناقص 8 راسين 3 مشاو عددا متقابلان. ناقص 8 زائد 8 إذا إيكال. إذا خرجت 0. Alors quoi? Alors 2 est une solution de l'équation E. إذا حنا لقينا السوليسيون وحده، هذه معادلة من الدرجة الثالثة، ولينا كنعرفوا حل. معادلة من الدرجة الثالثة، معادلة كومبلكس، ديرون كومبلكس. معادلة من الدرجة الثالثة شحال غادي يكون عندها من الحل؟ يكون عندها 3 الحلول. اوكي، معادلة من الدرجة الثالثة يكون عندها 3 الحلول. اوكي، إذا فوالا، إذا لقينا حل. 2 c'est une solution. لا كيسيون 1 عطانا واحد الحل، قالنا سيروا بينوا بانه هو عباره عن حل، مشينا عوضنا ولقينا فريمون est une solution. Deuxièmement, montrer que quel que soit z appartient à c, quel que soit z مهما يكون z عدد عقدي، z à la puissance 3 plus 2 fois racine 3 moins 1 z à la puissance 2 plus 4 fois 1 moins racine 3 z moins 8. يعني هذه شنو كتساوي؟ كتساوي z moins 2 fois z à la puissance 2 plus 2 racine 3 z plus 4. إذا نبين واحد الحاجة كتساوي حاجة. اوكي، إذا نكتبوا هنا كيستيون. Montrer que z à la puissance 3 plus 2 fois racine 3 moins 1 z au carré plus 4 fois 1 moins racine 3 z moins 8 égale quoi? Z moins 2 fois z au carré plus 2 racine 3 z plus 4. Montrer ça. إذا كيفاش نبينوا بأن هذه راه كتساوي هذه؟ ننطلقوا من وحدة ونوصلوا للأخرى. ممكن نديروها، كاين بليزيور ميثود.
حنا ابسط شيء هو شنو؟ تنطلق من حاجه وتوصل لحاجه. اذا منين ننطلقوا بطبيعه الحال؟ ما تنطلقش من هذه حتى ديما مشهوره، ننطلق من هذه. حاول تنطلق من هذه ونوصل لهذه. اذا اون ها z moins 2 fois z au carré moins le plus 2 racine 3z plus 4 égale. On développe z fois z à la puissance 2, c'est z à la puissance 3. Z fois plus 2 racine 3z, c'est plus 2 racine 3 z à la puissance 2. Z fois plus 4, c'est plus 4z. Moins 2 fois z au carré, c'est moins 2 z à la puissance 2. Moins 2 fois 2 racine 3z, c'est moins 4 racine 3 z. Moins 2 fois plus 4, c'est moins 8. Qui est égal. Alors z à la puissance 3, mais c'est z à la puissance 3. Plus 2 racine 3z au carré, moins 4, ou moins 2 z au carré. Il va nous z au carré. C'est plus z au carré. Je vais passer maintenant. 2 racine 3. On a presque moins 2. Voilà. D'abord, on a z. On z. Plus z. Ok, il passe à 4. Moins 4 racine 3. Voilà. Moins 8. Égal. Il y a z à la puissance 3. On a 2 racines 2 racines 3 moins 2 fois z au carré. De plus, on peut mettre 2. 2 maintenant. C'est 2. Passe racine 3 moins 1 maintenant. Termine 2. Z au carré. Plus z. نعمل هنا ب4 ممكن هنا نعمل ب4 نعمل هنا ب4 إذا 4 fois 1 moins racine 3 z moins 8. واش وصلنا الريزولتا demandé z à la puissance 3 plus 2 racine 3 moins 1 z au carré plus 4 fois 1 moins racine 3z moins 8. Voilà. إذا حنا وصلنا للريزولتا. Alors z à la puissance 3 plus 2 fois racine 3 moins 1 z au carré plus 4 fois 1 moins racine 3 z moins 8 égale z moins 2 fois z au carré plus 2 racine 3 z plus 4. ديما la rédaction. Alors résultat final. إذا vraiment إذا حنا لقينا بأن هذه كتساوي هذه انطلقت من وحده وصلت للأخرى. اوكي سي بون. اذا انطلقت من وحده نشرت درت عمليه النشر وجمعت زد او كاري مع زد او كاري وزد مع زد وفوالا وصلت للريزولتا دوموندي. الوغ كيسيون 3. كيسيون 3 شنو قال لي؟ résoudre l'équation E. Troisièmement. إذا résoudre l'équation E. إذا l'équation E équivalent à quoi? Équivalent à z à la puissance 3 plus 2 racine 3 moins 1 z au carré plus 4 fois 1 moins racine 3 z moins 8 égale 0. Équivalent à quoi? إذا هذه déjà شنو هي لقينا كتساوي في لا كيسيون 2 لقينا كتساوي كوا؟ لقينا كتساوي z moins 2 fois هذه لقينا نعملها la forme معملة ديالها هي z moins 2 c'est équivalent à quoi? Z moins 2 fois z au carré plus 2 racine 3 z plus 4. هادشي علاش استعملنا هادشي علاش قلنا نعملوها. عاوني في لا كيسيون 2. إذا هادي كانت منشورة التعميل ديالها هو هذا. إذا عندي شي حاجة نقولوا شي حاجة كتساوي 0. إذا سواء هاد الحاجة كتساوي 0 و هاد الحاجة كتساوي 0. إذا équivalent à quoi? Z moins 2 égale 0 ou z à la puissance 2 plus 2 racine 3 z plus 4 égale 0. soit هذه كتساوي 0 soit هذه كتساوي 0. alors نحلوا لي دو نحل هذه ونحل هذه. جوج معادلات حصلت على جوج معادلة من الدرجة الأولى سهلة، معادلة من الدرجة الثانية نحلها بدلتا. نرجع للسطر
جوج معادلات من المعادله الوحده ولات عندي جوج معادلات نرجع للسطر نحل المعادله الاولى زائد موان 2 ايكال 0 اذا زاد شحال كتساوي نجيب موان 2 الجهه الاخرى سي 2 ها هو الحل اللي لقينا في الاول في لا كيسيون 1 اذا زاد ايكال 2 ديجا حنا عارفين في لا كيسيون 2 لا كيسيون 1 عندي زاد ايكال 2 عندي 2 سي اون سوليسيون ليكواسيون الثانيه زاد او كاري بلس 2 راسين 3 زاد بلس 4 ايكال 0 هنا خرجت على ليكيفالونس كنرجع للسطر كنحل المعادله الاولى سيباريمون ونحل المعادله الثانيه سيباري اذا دلتا ايكال ولا نكتبوا ا و بي و سي شكون هما ا هي 1 بي هي 2 راسين 3 سي 4 اذا دلتا ايكال سي بي على بوسونس 2 موان 4 ا سي بي سي 2 راسين 3 كلها أس 2 entre parenthèses أس 2 B كلها أس 2 moins 4 fois A c'est 1 fois C c'est 4 إذا 2 racine 3 أس 2 2 à la puissance 2 c'est 4 racine 3 أس 2 c'est 3 3 fois 4 c'est 12 alors c'est 12 12 moins 4 fois 1 fois 4 c'est 16 إذا moins 16 est égal à quoi égal à moins 4 إذا كي خرجت دلتا خرجت نيجاتيف اوكي دلتا خرجت لنا نيجاتيف إذا puisque delta négatif puisque delta inférieur à 0 alors on aura غادي يكون عندنا deux solutions complexes بالنسبه لهاد ليكواسيون عندنا دو سوليسيون كومبلكس زائد 1 ناقص بي زائد اي راسين موان دلتا سور 2 ا اذا ناقص بي شحال هي 2 راسين 3 اذا موان 2 راسين 3 بلس اي راسين دو موان دلتا دلتا سي موان 4 avec le moins c'est moins 4 alors c'est 4 sur 2 fois A. A c'est 1. Alors c'est moins 2 racine 3 plus racine de 4 c'est 2. Il donne 2i plus i2 sur 2. نقدر نفرق إذا moins 2 racine 3 sur 2 إذا 2 مع 2 تمشي تبقى moins racine 3 plus i 2 sur 2. 2 sur 2 c'est 1. Alors plus 1 i c'est i c'est plus i. Voilà, c'est plus. إذا فرقت تما هنا من هنا حتى لهنا فرقت هذه على هذه زائد هذه على هذه واختزلت 2 مع 2 ملي كتكون عندي 2 مع 2 فوق كنختزلها زاد 2 لا ميم فاسون شنو عندي زاد 2 هذه المره موان بي موان اي راسين دو موان دلتا بي سي 2 راسين إذا موان 2 راسين 3 موان اي راسين دو 4 c'est moins 2 racine 3 moins 2i sur 2. نفرق كذلك c'est moins racine 3 moins i. هذا هو le conjugué ديالها. Z2 هو le conjugué. Moins racine 3 plus i, moins racine 3 moins i. Ainsi S شنو هي l'ensemble de solutions. مجموعة الحلول ماشي غير ديال هذه. ماشي مجموعة الحلول ديال وحدة فيهم. هذه الحلول اللي نتجوا على هذه الاولانيه واللي نتجوا على هذه جوجهم اذا هذه عطاتني حل واحد و2 وهذه عطاتني جوج الحلول هما هذا عندي شحال من حل عندي 3 ديال الحلول اذا كاين الحل الاولاني و2 الحل الثاني موان راسين 3 بلس اي الحل الثالث موان راسين 3 موان سي اذا فوالا لي سوليسيون 3 سوليسيون اذا فوالا l'exercice c'est très important à refaire toujours à refaire voilà